سروز ءِ بابت ءَ چیزکے کہ وتی زانت ءِ مطابق ءَ من سرپد آں، شمارا سرپدی دیاں۔ سروز کئے ءَ جوڑ کتہ یا اولی سروزی کئے بوتہ، اے بابت ءَ بہرحال منی دیما چوشیں چیزے نہ گوستگ ءُ من نہ ونتگ ءُ نہ اشکتگ ءُ بلکیں نہ دیستگ۔ بلے سروز چہ دار ءَ جوڑ بی، اے بابت ءَ ما ءُ شما درست سرپد ایں۔ پدا دارانی تہا پرک ءُ تپاوتے ہست۔ لہتے دار ءِ سروز وش توار بنت ءُ لہتین ءِ دوستناک نہ بنت، بزاں وش توار نہ بنت۔ چوش کہ سروز ءِ شرتریں ءُ جوانتریں دار پرپک انت کہ پہ سروز ءَ گچینی دار انت۔ ایشی ءَ پد گڑا کنر انت۔ ءُ سیمی جک، پدا چنال ءُ گز، بلے دگہ بازیں درچکانی داراں سروز جوڑ کنگ، چہ دگہ درچک ءُ داراں چہ بزاں سروز جوڑ کنگ بیت، بلے سروز شر نہ بنت ءُ وشیں توار نہ کناں۔ ایشانی تہا پرپک، کنر، اے دوئیں دارانی سروز وش توار بنت۔ بلے پہ نامی ئیں سروز ءَ پرپک باز نام انت، نامدار انت کہ پرپک ءِ دار ءِ سروز وش توار بنت۔ چوناہا چہ ہمک مزنیں دار ءَ سروز جوڑ کنگ بی، بلے توارش مان نہ بی، گنگ توار بنت۔ بلے بلوچ ءِ اولی سروز بوت کنت کہ چہ مچی کلمپوگ ءَ بنداتی بزاں جوڑ کنگ بیتگ۔ اے گپ من چہ وتی پیریناں انچو اشکتگ کہ مچی کلمپوگ سروز کنگ بوتگاں۔ اہدی دور ءَ البت توارش و سروزی نہ بوتگاں، بلے سروز ءِ وڑا، وڑ ءُ ڈولا بزاں گیگانش گپتگاں۔ کم کما مردمانی زانت گیش بوتگ ءُ ہمے دارانی سرا سروزش شر کتگ۔ سروز ءِ 13 تار بنت۔ یکے ٹیپیں، دومی زیلیں، سیمی گریں یا روتی گوشنتے ءُ چارمی بامیں۔ آ دگہ لاپسیم گوشگ بنت۔ بوت کنت درستاں نام پر، بلے منش نہ زاناں۔ سروز ءِ بنیز ءِ نیمگ ءَ یک کلائے یا بگوش کہ نٹے پر کنگ بیت کہ درستیں سیم چہ ہمے نٹ ءَ دیم پہ گروہاں برگ بنت ءُ کجگ ءُ ساز بنت۔ سروز ءِ بنا ہمے نٹ ءَ، نٹ سرا یک پوستے بندگ بیت، بلے پوست سیدی پوستے بیت یا کسانیں پس ءُ میشی ءِ ہما ماہیگ ءِ نیمگے پوستے بیت۔ ہمے پوست ءَ تراشنت ءُ شر تناک کننت ءُ سروز ءَ بنداں۔ نوں ہرکے سرے دئینت ءُ سیماں پہ گروہاں برنت ءُ ساز کننت۔ سروز ءِ دو ہرک بنت، یکے جہلی نیمگا ءُ دومی برزی نیمگا۔ سروز ءِ مستریں گروہ ٹیپیں، پدا دگہ یکے زیلیں، روت ءُ بام ہمیش بنت۔ آ دگہ کسانیں گروہ بنت۔ سروز بلوچی سازانی منتگیں سازاں چہ یکے ءُ جوانتریں ساز منگ بیت۔ البت منی زانت داں ہمینچکا ات۔ اگاں شمارا کسے ءَ دگہ گیشتریں سرپدی ہست، بگوش ات ءُ نبشتہ بکن ات۔ من نور بشام، شمئے۔ منتوار۔